حياة المسلمين جرو مسلم توتا خيست. فغنيمتها غنيمان سيدا غزوتنا أول غنيمة أخذت في الإسلام، أول بوجي إسلامنا خيس فولنته سنتات. وقتيلها أجيفمان سيتس قالوا لخنا خيس أجيفمان أول مشرك، أول مشرك أراك المسلمون دمه إيجا دنگلاسيت سعد بن أبي وقاص وججرامي. أول من رمى في سبيل الله خجان عبد الله بن سعد بن أبي وقاص أول من رمى في سبيل الله، أول نمتي اللي جاني كافرة، أول من رمى في سبيل الله. وأسيراها بوجيمان سيلمان غزوتنا أول أسيرين، أول بوجيما لما وقعا أركما في أيدي المسلمين، أركم مسلمين غزت. ورايتها باندران غزواتنا لولا عبد الله بن جحش خنا أول راية، أول باندرا عقدتها إسي هيتيتي يد رسول الله صلى الله عليه وسلم، أرك رسول الله هيتيتي أول باندرا أرك رسول الله هيتيتي. وأميرها أمير سيدا أمير غزواتنا هوغنان عبد الله بن جحش وليس زينب بنت جحش صداقين. أول من دعي بأمير المؤمنين، أولا مع أمير المؤمنين أيام ميت. ثم كانت بدرين دفت قام أصل بدرين دفه بدرين تاته جتون دفته. فأبلى في عيسي خيسة التافق عبد الله بن جحش من كريم البلاء تتافق أيطور ما يليق بإيمانه وان إيمان ساتي ملو سني حجته يجو سني تتافق يجو. ثم جاءت أحد لولي أحد ندفتمس فكان لعبد الله بن جحش في وصاحبه صاحب سعد بن أبي وقاص فنته معها إسي وجين قصة لا تنسى أدوهن إرام فتمنته أهدي وجه معها إسي وجين لولا أهد كان وجين قصة أدون إرام فتمنته. ما فلنترك الكلام لسعد ما دبي سعدي فاريفنو إنما نانو أديسو ليروي لنا كانوا أديسوف قصته أدوساتي في وقصة صاحبي قصة صاحب سا عبد الله بن جحش ما إنما نانو أديسو. قال سعد بن أبي وقاص نجي لما كانت عهد اللي أدقمتاته لكني عبد الله بن جحش نقول نمه وقال نجي ألا تدعو الله أو رب كرتو ربي كرتو فقلت بلى إيه دقا ننكر. فخلونا خطبانه في ناحية مقاتكت فدعوت ننكر لربي فقلت ننجي يا رب إذا لقيت العدو هجون أدوي كنمه فلقني نكبسيسي رجلا شديدا سنافا في دين مجبا رجلا شديدا بأسه كان حربي نساء جمدو سنافا في دين شديدا حرده خاني دلنسو نساء جبارا أقاتله خني لولون سنك أبسيسي سنافا في دي جاء ويقاتلني خنال لولو ثم ارزقني دوبنا البدعسي الظفر عليه الرتم الكاو جتون انجفنو قوبان قلتو حتى أقتله وان كان سجيست وآخذ فرطت سلبه طولك إيسا طولك يعني غانغن إني رلولو في سيفي ساتي في درايني نفت خانة طولك جتون وان غنيمة سين وان بوجت سين. Matuma abbaa ajjeeseeti. وأخذ سلبه فأمن عبد الله بن جاش جلاء آمين جتشور على دعائه، دعاء سارتي آمين جلاء عبد الله بن جاش. ثم قال دوبني جي اللهم ارزقني رجلا شديدا حرده وانتجا. عبد الله بن جاش جاء. فأمن عبد الله بن جاش على دعائي خيرت خدان أنكر أدخ سعديت وهم جرا خدان أنكر أدخ نر نجلا آمين. ثم قال نجي دوبا إننيس عبد الله نجي عبد الله بن جاش اللهم ارزقني أنيس نباداس رجلا شديدا حرده نمتجد لنسونسا غضب نسا جبا شديدا باسو خنا ربي نسا جبدو أقاتله خنيني سالولو فيك سيجج يا رب ويقاتلني خنان لول ثم يأخذني خنق أبو فيجدو أنفي خفنيانك يمر وأذني قرخي ياس كمر خنسك أجايوه خدان ثاني خدا أجايوه نخجز إبدي. فإذا لقيتك غدا بروه كنا مدوبة قياك يا ما قلت خنا أنجت وياك يا ما كنا مخنا أنجت فيما جدي أنفك فنيانك مالف سمرمن وأذنك قرخ ما سمرم يقول أنجت فأقول خنينجو فيك سيجج وفي رسولك رسول خيتي فتقول خنا أنجت صدقت خن وياك يا ما أنجت سن كنا مسيسين مكسب فنياني في قرازنا الراجر. الله أكبر. قال سعد بن أبي وقاص، سعد بن أبي وقاص لقد كانت دعوة عبد الله بن جاش خدا عبد الله بن جاش خيرا قالت تاتي من دعوتي خدا خيرا أن ملكي أجلس سيزيمي فلقد رأيته سنين أرك آخر النهار آخر قياسني وقد قتل حالة جيفمين ومثل به حالة چچرمين أطراف نساء چچرمين وإن أنفه وأذنه فنيان ساتي في قرسا لمعلقان خرر فمن على شجرة مخطقرت بخيط جبري داني الراجلاني كان جبري مخرر الراس أدوين تجايبات. استجاب الله ربي نواته دعوته، استجاب الله دعوة عبد الله بن جاش خلاص ربي نتقبل فيه فأكرمه إذا قدس بالشهادة شهيد من كما أكرم بها أك شهيد من قدست خاله أي سمسا سيد الشهداء قفتا شهداء حمزة بن عبد المطلب أي سمتا في حمزان دلم نجاش كنف. فواراهما يسلم أني أول الرسول الكريم صلى الله عليه وسلم نبي كان يقول فمان أكسي أوله سالتشوتو حمزاس إساس معا وجين في قبر واحد قبر تكخيسة عبد الله بن جاشي في حمزاس قبر ما تكخيسة أوله. ودموعه الظاهرة الطاهرة ممن سات آهرس تروي كان أبافتي ثراهما بي إسلماني المدمخة خلاق مسن بطيوب الشهادة لك شهيد ما تنكلاق مسن ديغان كلاق مسن أكسي مما رسول سنرت لك سنرت لك غرتي ديغا لاق مسن سنرت ممن ساني أكسي بوانجي. بسم الله. مرحبا.